بسم اللہ الرحمن الرحیم. رخسانہ انور مرکزی صدر نیشنل پروگرام ہیلتھ امپلائیز ایسوسیشن پنجاب پاکستان. سینئر وائس پریزیڈنٹ اگیکا پنجاب. چیئر پرسن ملی لیبر فیڈریشن پاکستان. تو سجان دے ہوئے کہ ساری جڑی لیڈی ہیلتھ ورکرز تے لیڈی ہیلتھ سپروائزرز دی جڑی تنظیم ہے نیشنل پروگرام ہیلتھ امپلائیز ایسوسیشن پنجاب پاکستان، یہ خالص تن خواتین دی تنظیم ہے. 99.5% خواتین ان دے وچ شامل ہیں. ساری جدوجہد کی ایک تاریخ ہے. اصا جدوجہد تو یقین رکھنے سے اصا ریگولر تھے سے اپنی جدوجہد کی وجہ کر کے ان کے بعد کافی سارے مرحلے اصا سر کیتے ہیں اپنی جدوجہد تے اپنے زور بازو تے. جڑن دا اتحاد بڑا ہے آل گورنمنٹ امپلائیز گرینڈ الائنس دا. اپنے بھائیاں دے شانہ بشانہ اصا فرنٹ لائن واریئرز دا وی کردار ادا کیتا ہے. بھاویں 2021 ہے، 22 ہے، 23 ہے، ہن 24 ہے، ہوں بھی ان شاء اللہ تعالیٰ اپنے بھائیاں دے شانہ بشانہ اپنا کردار کلیدی کردار ادا کرے سو، کیونکہ پاکستان دے وچ 50% تو زائد خواتین دی آبادی ہے. تے ظاہر ہے اسا اس میں معطل بن کے نہیں بیٹھ سکتے. اسا پاکستان دی ترقی خوشحالی واسطے جتنا بھی کردار ادا کر سکتے سے ضرور کرے سو. پہلے بھی کیتا ہے، ہن بھی کردار ادا کرے سو. تے میں یہ پیغام نمنا چاہنی ہاں خواتین کو، جڑی خواتین گورنمنٹ سرونٹس ہیں انہوں کو میں پیغام دینا چاہنی ہاں کہ اسا سب کٹھے زیادہ تعداد ان جدوجہد شامل تھا. میں سارے جڑے نا معزز لیڈی ٹیچرز ہیں، سکول سائڈ دے ہیں، پروفیسرز ہیں کالج سائڈ تو، یونیورسٹی دے پروفیسرز ہیں، خواتین نرسز ہیں، پیرامیڈکس یعنی ایل ایچ ویز ہیں، مڈ وائفز ہیں، جتنی بھی یعنی خواتین ورکنگ کریں دیاں پہ مختلف شعبہ ہے زندگی دے وچ، انہاں واسطے میرے پیغام ہے کہ اسا بڑی تعداد وچ، کثیر تعداد وچ ان تحریک وچ شامل تھیوں. تو ان شاء اللہ تعالیٰ اسا تھی سو بھی صحیح ڈینگ سٹاف بھی ہے پیا سارا ہیلتھ ڈپارٹمنٹ وچ، مختلف کیڈرز ہیں جہاں وچ خواتین دی وڈی تعداد ہے. اسا سارے کٹھے تھی کے شامل تھی سو تو تحریک مزید طاقت پکڑے سی. تو ان شاء اللہ تعالیٰ معقول اضافہ تھی سی تنخواہوں دے وچ بھی. تو اندر نال نال میں اپنے بھراواں کو بھی یہ میسج دینا چاہنی ہوں کہ اسا خواتین اسے لیکن کمزور کہنے سے اسا تولے شانہ بشانہ اپنے بھائیاں دے شانہ بشانہ ان جی دو جہد شامل ہی سے سارے تو دوہری ذمہ داریاں ہیں. اسا گھر کو بھی سنبھلیں دے سے، بچیاں کو بھی سنبھلیں دے سے، بچیاں دی تعلیم تربیت، گھریلو معاملات، گھریلو ذمہ داریاں وہ بھی نبھیندے پئے سے، آفیشل ذمہ داری بھی نبھیندے پئے سے، تحریک وچ بھی اپنا کردار ادا کریں دے پئے سے. تے بھائیاں واسطے بھی یہ پیغام ہے کہ تسا ساکو یعنی دیکھو کہ اسا دوڑ اترائے تا ذمہ داریاں ادا کر کے اسا اسلام آباد پہنچوں تے تواری زیادہ تعداد پہنچنی چاہیے، پہنچ دی بھی ہے. تے انشاءاللہ تعالی این دفعہ تواری زیادہ تعداد پہنچ سی تے اسا زیادہ کامیابیاں حاصل کرے سو بغیر تخصیص دے، بغیر تفریق دے کہ سب اسا امپلائیز سے. تے اسا یہ جدوجہد کرنی ہے، اسا اپنی سہولت واسطے، اپنے بڑھاپے دے تحفظ واسطے، اپنے بچیاں دے مستقبل واسطے، مہنگائی دا مقابلہ کرن واسطے تے پاکستان کو مضبوط کرن واسطے ساکو یہ جدوجہد جاری رکھنے پوسی، اندے وچ مزید تیزی کھن کے آمنی پوسی. یہ ساری بقا دا مسئلہ ہے. تے ان چیز کو کنسیڈر کرو. 12 جون کو سارے اسلام آباد پہنچوں رحمان باجوا بھائی کی قیادت وچ اسا اپنی جدوجہد کرے سوں، کامیاب تھی سوں، سرخرو تھی سوں، سر بلند تھی کے واپس آ سوں ان شاء اللہ تعالیٰ. پاکستان زندہ باد. آل گورنمنٹ امپلائیز گرینڈ الائنس پائندہ باد.